Salut les amis. Salut mes amours. دوك يطلعوا دوك تشوفي. كوكو. كوكو لي زعما. فلا وريبيكا يسلموا عليكم. راه فلا وريبيكا لا توتال. Vraiment, c'est Je suis trop contente d'être avec toi. Et moi, je suis très contente. Ça fait 10 ans que je suis pas venue à Paris. C'est vrai. Et je reviens pour voir la crème des crèmes. Notre Rebecca اللي تتكلم بقلبها وتتكلم بصراحة وتتكلم احنا شوية on est une société un peu hypocrite parce qu'on peut pas dire احنا على جال prestige. Et ben voilà, elle nous le dit, elle le dit à notre place. Voilà, donc Inch'Allah يكونوا شي خير عليك يا ربي. فلا ما شاء الله فلا شي ترو. وما تزعفيش، كاين على بالك ملي كاين اللي يسبونا ومن بعد كيشوفونا يقول لك يا عمري نحبك، ما تزعفيش منهم، ما تعرفيش. سي كوم سا يفو لي بروندر كوم سا. اللي قال لك اللي ما يعرفك يجهلك، مي اللي يعرفنا ويعرف قلبنا ويعرف. قلت لك شكون هذا الزي الباهي يا عمري ها هو الزي. لا انتيا لا فلا نقول لكم والله بسم الله غير دخلت جيت وشي جو بوا الي بال يا خانا حبيبتي هيفا وهبي وحبيبتي اللي كنت عارفوا toutes les stars. Je les vois devant moi et je les vois comment vous les voyez vous et je les vois comment je les vois moi en naturel. Mais Rebecca elle est d'une beauté الله يبارك. قولي والله يا زين واش نقول لك، زين تاع زين العروبي يما، وزين العروبي يما، زين العروبي في ريبيكا، يا زين العروبي. هاي شي ترو كونطون، راني فرحانه ما تقدروش تتصوروا شي avec elle. Pour moi, je vais pas dire que c'était un fantasme. C'est plus que ça, c'était un rêve. Voilà, quand j'étais dans la misère et tout, qui نسمع هذيك الأغنية تاع تشكرات أفندي نولي نرتاح وحدي، ça me donnait de l'espoir. Et là, aujourd'hui, je suis avec elle, je suis à côté d'elle. والوحدانية ما ظنيت تنساني، تنسى حبي الغالي ياك نهواكوت. شوفي حبيبتي، elle est belle فلا، elle est belle. وغير مسكينة صغيرونة وضعيفة. Elle est toute fine, elle est magnifique. C'est elle la diva. C'est toi la diva تاع l'Algérie. شوفي أنا السلطانة وأنتي ديفا. السلطانة والديفا. لا انت السلطانة وانت الديفا. يا عمري. فنقول لكم quelque chose. شوفوا اللي ما vous savez qu'on a beau faire des études et avoir le doctorat et avoir لكن l'école de la vie راهي c'est la plus grande école. Les plus grands chanteurs du monde c'est les gens qui ont fait l'école de la rue, qui ont souffert، اللي ذاقوا المر مع احنا كي نغنوا وكي نكتبوا وكي نديروا الالحان وكي on parle on parle de notre vécu, on parle du vécu des gens de la société. Rebecca par exemple، خايفة نروح ما نولي في الغربة صغري يضيع، يعني نكشفيت الفراي تما خبري شيع. احنا يعني الجزائر بلاد يعني متحفظين، واللي كانوا في كاين ساعة عندنا الخو يضرب ويخرج يضرب يدخل يضرب اللي مات كذا. دونك ils peuvent pas vivre leur vie، دونك يتمحنوا باش يقدروا gagnent leur vie. Et avec le temps, on grandit, on apprend à les épreuves nous font les épreuves. Voilà, les épreuves هما اللي تعلمنا. والحقيقة إنه 90% de mes chansons, ce sont des chansons اللي فيهم قصة. par exemple une histoire vécue. par exemple الخبرة تاعي في القناطر في مصر. j'ai rencontré des personnes. je restais 18 mois donc j'ai rencontré plusieurs femmes. كل وحدة درت لها خديت القصة تاعها وكتبتها. يا beaucoup de chansons. هذيك شنو ندير لكم une interview ونحكي لكم على par exemple كاين que j'avais 12 ans quand je chantais dans des mariages وتجي تحكي لي هذيك اللي دارت عرس كبير، تجي تحكي لي تقول لي شوفي كيفاش راني مغبونه وشوفي كيفاش رماني راجلي وشوفي كيفاش. دونك ندير الوحدانيه، درت ما ظنيت تنساني، درت. دونك لو كان تلاحظوا انه tout ce que je chante et tout ce que je dis c'est des
من منبع الشارع ومن منبع لا سوسيتي. La société, elle est hypocrite, surtout la société hypocrite, on ne peut pas s'exprimer, on ne peut pas. Donc moi, et voilà, moi j'ai un petit peu cassé le tabou تاع الخوف. Subhanallah wa ta'ala. Tant que tu dis la vérité et tant que tu dis les choses qui doivent en principe يضووا عليها. بتانيك الإعلام انت راكي تقومي بدور الإعلام اللي هو مخبي يوريك واش تحب. هم يسبوا معليش يسبوا ما كاش كاع اللي يسبوا كيما تحب. حبيبتي نقول لك حاجه سي لا بروميير فوا je le jure sur le Coran غير il y a que de l'amour il y a que de l'amour فلا بغينا حسابك اه لا لا فلا il y a pas une seule. Je suis choquée d'ailleurs كيفاش اول مره ندير لايف وما تسبوش. اليوم مدوعده لا اله الا الله. حنين قسما بالله غير قلبهم. انا كانوا يسبوني جو في دي بلوك بلوس دو يمكن 7000 قالت لي ميم ريبيكا قالت لي كومون اون برانسيب عندك 100 مليون دو. قلت لها انا يا ملكه البلوك باسكو ما نحملش اللي يسبني. moi ce que je vais te dire في اللاعب une personne de dans ta splendeur ta grandeur. T'as tout un réparatoire derrière toi. Zama, خليتي للناس. Tu viens d'une famille musicienne. انت يا غنيتي وين الناس ما قدروش يوصلوا. انت ضربتيهم بكوتبي ودخلتي الباب. Tu vois ce que je veux dire? Ça n'a pas été facile mais surtout انت غنيتي كي كانوا الاكابر سي با هادو البزوزات هادو كاع. كي ما كانش الانترنت كي ما كانش الفضائيات كانت اون تلفزيون فوالا وبديت مع الكبار الحمد لله. نو مي سي فري عون الله باسكو حنا الجزائريين ما نعاونوش بعضنا. خلينا نكون صريحين. لا ما فيناش سي فري. ما عندناش هذيك تاع الدين النيف عليك. جو بارل با الشعب نموت عليكم. الشعب تحية الشعب بصح les responsables que nous avons eu dans notre pays culturel parce que باش ما تفهمونيش غلط. les responsables culturels que nous avons eu ils n'ont rien fait pour exploiter la culture تاعنا. دونك انا نغير على بلادي نغير نشوف هاي الفحله هاي عرفت بلي راني هنا on a été contacté. Moi, je la suis من بيروت. ما نكذبش عليكم. حبيبتي أنا من بيروت. من إلى النخاع الشوكي. ستار غصبا عن العالم كله. شوفوا لي ذاك الزين شوفوا. C'est pas beau ça d'avoir des belles Algériennes. Et je vous jure, اروح نقول لكم نقرعج لكم انا. Elle est belle et elle a la plus belle peau اللي شفتها في حياتي ما شاء الله تابعين الرحمة. الله يسلمك. Elle a une peau oh my god. شفتك بلا مكياج نتبعك قسما بالله نتبعها من بيروت والله. شوفوا نكون ستريسي ونكون هاكو تعرفوا الوحده وانا نقعد بزاف جو سي تري كازانيا نقعد في الدار. كي تجينا اون ايميسيون باش نديرو دوك لي فوسيل وسينون الزيت والشعر والقردون مازال ندير القردون. وي اوني الجيريان. Non mais t'as des beaux cheveux. يسلمك. Non ça c'est des extensions. Non mais à la base tes vrais cheveux ils sont beaux. Mes cheveux ça va alhamdoulilah. Donc ce que je voulais dire c'est que moi je te suis. J'aime الفحله كيفاش تهضري كيفاش tu parles كيفاش tu et c'est très beau parce que في دارنا ماشي غير في دارنا في لا سوسيتي في تونس في الجزائر كاع كيما تقولي روحنا بصح القلب تشوف هاد القلوب هادوما قلبها بيض وفحالون وتشرفت انا اني عرفتها وقسما بالله غير تشرفت اني عرفتها ولا غير شرف ليا. شوفوا ايماجيني فو طول عمري كنت نسمع ديك تاع انا جيم فلا جيم توت سي شانسون مي شاك انسان انا تشكرات افندي ما عندها بزاف معاني بور موا اي جو لي ايكوتي غنتها بور موا اي سي فو فولي سون انستغرام تروحوا ديريكتومون لا ستوري تاع لا ستوري. زعما تسبونيش انا ما نحبش نديرو بلوك. لا انا تاوعي سون جونتي لا وي سون بيان دونك بون بوبليك كي لايف. انا نظرت دابور حبيت نهنيك نقول لك مبروك بور لي 100 مليون جاك بوت.
j'adore. 100 millions de vues, c'est de la folie. Bismillah, mashallah. Ouais, franchement. Continue et on va rester à Naourti. Inch'Allah, on va faire de beaux programmes comme ça. Elle va vous donner des trucs. Il y a des idées magnifiques et on va améliorer toujours à l'avant inchallah وحبوا بعض وإحنا في وضع خطير جدا وإن شاء الله نتمنى إنه هذه الكورونا تروح وإحنا يعني قال لك الجنة بلا ناس ما تنداس إحنا بيكم احنا لو كان ماشي نتوما ما نديرش المكياج وما نغنيش وما نتساعد وكان عندي 17 ولد دركا وراني قاعده في الدار. Mais c'est pour vous qu'on essaye de donner une bonne image de notre pays, tout en restant naturel. ما تزعفوش ولا قلنا كلمه هكذا راحت منا ولا منا انا تقتلني بالضحك تهضر باسكو نتوحش ولا توحش ما نكذبش عليك. En plus nous ياكم نفس لا ريجيون بريسك. طيف قسنطينه سي ريان. اي فكرتيني بنات شابه يمينه يموتوا عليك. يا عمري يمينه je t'embrasse ma chérie شابه يمينه. En بناتها je pense elles sont ici. Ou les filles si vous êtes là venez voir Tata. Elles sont à Paris? Elles sont à New York. Vous êtes New York. Alors donc Fanny Girl, tu te rappelles qui goûte comme je rêve de voir Fella. Elle va voilà, elle a écrit, t'as réalisé ton rêve, je suis très heureuse pour toi. Eh ben je vais vous donner un scoop. Je vais faire un générique de la chaîne de Rebecca avec une chanson que je vais écrire. Aliha, un résumé de sa vie. شعبي قباحي ولا tu l'as vu صيفي ستيل صيفي ولا شعبي قباحي c'est toujours زير كل الاغنيات تاعنا كاع شباب toujours العاصمي ça reste dans les classiques. Je vais le faire dans le style عاصمي على ريبيكا et ça va être le générique de sa chaîne ونتمنى الكل التوفيق ريبيكا. Merci Sam. Lui Sam c'est bon la famille royale تاع le Maroc. تبارك الله عليك سام مرحبا. لازم نجيوك انا وفلا نجيوك الكان. Tu nous mets bien, Sam. Écoutez, alors, donc, un petit résumé de mon retour. Ça fait 10 ans que je suis pas venue à Paris. Là, je suis retournée parce que à Beyrouth, où je suis en train de préparer des titres franco-arabes. Je prépare une très grande surprise dans une télévision française, à TF1, Inch'Allah, où on en parlera dès que j'aurai signé le contrat. Rani Noudjilkoum, bon, l'album Ta Shawala que t'arfo. Je suis sur Paris, je suis en train de faire mes papiers aussi parce que je suis née à Paris. À côté au lieu de faire des visas et tout, يسهلونا في الاشياء. تحيه الى كل الشعب الجزائري نموت عليكم وراني قلب معاكم. والتونسي انا عندهم كاع. هاني عارفه وعشان يقولون باسكو قال جميل. اي باسكو قال لك فلا دعت علينا بالكورونا ما كاش منها. انا نحبكم. انا كي عرفت من لاشين باللي يافي ان دونجي قلت لهم يسووا تساعدكم تدخلوا راهي كورونا. Arrêtez. Donc voilà, donc انا نحبكم, je vous adore, j'aime tout mon يعني بوجه تحيه الى كل الوطن العربي, بوجه تحيه الى لبنان. لبنان بتضل ان شاء الله واقفه مهما تتدمر ترجع تتعمر. لبنان بناسها الكل الوطن العربي, المملكه العربيه السعوديه حبايبي, بوجه لكم تحيه كبيره. الامارات اللي انا عملت فيها نجاحات, تونس, ليبيا, كل الوطن العربي, خاصة الجزائر ان شاء الله نشوفوها في السماء. والجزائر راح ندير لكم غنية في الجو اللي تشطحكم. قاعدة مع اسيا. شوفوا انت شتي واحد يشطح ويبكي. انا صرات لي. راح ندير لكم وحدة راح ندير لكم غنية تشطح افون لا كاس بصح تبكي كي تسمعوا لي تشطحوا وتبكوا. سي تري بو. جون كي بلور جون كي ري. جون كي بلور جون كي ري. جون كي بلور. لا باش كيري لا باش كيري. كانت معاكم فلتكم من باريس, فلة العرب, وجابت لي شوفوا جابت لي شافت باللي سخانه عندي. moi je suis dans un شافت سخانه, جابت لي un très beau ventilateur. اخيتي تقعد في السخانه يا شومي. لا بس غير كيما جات الشغل avec elle vient ça fait pas depuis longtemps qu'elle est arrivée à Paris, c'est normal كي تجي تسكني ديريكت ما عندكش تو مام تكوني واش تكوني مام تكوني لا برنسيس تاع موناكو. يا ودي جات تتعمر غير بشويه. والله غير جيت بدعوه الخير قسما بالله غير بقى لي اون سيمين في
في الفيزا تاعي يا ربي مسكينة هربت من بيروت. يعني كي صار المشكل في وضع بيروت؟ سيء جدا، وان شاء الله ربي يرجع للبنان وتكون عامر، لانه احنا بنحب كل العرب، بنحب لبنان، ولبنان عشت فيها يعني سنين، وحققت فيها اللي كنت حابه نحققه في مصر حققته في لبنان. انا لا شوز دو الجرس الجرس يا عمري، نضال الاحمدي الجرس. اي حبيبي، سي فريمون او وي بيان سور الجرس حبايبي. بغيت نقول لكم واحد الحاجه، بغيت نقول فيها واحد الحاجه باسكو ما شكون ici en France tu n'es pas toute seule، عندك tous les Algériens كاع راهم موراك. On est tous là. T'es pas toute seule. On est tes sœurs, tes enfants, Moi, je suis ta maman. Tu n'es pas toute seule. يا عمري ما تبكيش. حبيبتي لا ما تبكيش. ما تبكيش عمري. On est là. Je n'arrive pas à te trouver. Merci. T'es pas toute seule, ma chère. حبايبي ما يحبونيش سيريا. Ah oui, mais je connais ما يحبكش. Je te jure, ici je trouve Ils sont les contents. gens يغلطوا في الناس parce que je sais pas ce qu'ils. Non, mais ça, c'est des vermines. هذوك اللي ما عندهمش حياة. Ils insultent mais les vraies personnes, la vraie vie. Non, ils ont calment essayé les gens. de donner une image que moi je suis pas nationaliste, ou je suis pas. ما تسمعوش الناس. Ah oui, اللي قال في ماشي ناسيوناليست يا جماعة الخير، dans les plateaux libanais كانت تقول انا شوي الجيريان، ودائما مع هاد الدرابو ميم في لي غاتو دانيفرسير تاعها. الغاتو دانيفرسير تاعها في لبنان يا الاخر يا لو درابو الجيريان. Je n'ai rien à prouver. بصح اكو تشوفوا في السماء الله سبحانه، ربي شاهد. Je n'ai rien à prouver لانه تاريخي ورايا، واللي راح نديرو زياده. لكن كما قلت لها، ولا خدعتك يخدعني ربي. انا بعثوا لها القلوب في تاع قلوبها. يا جزاير عندك رجال قوه وتحدي ونضال، قدام الله ليك عادي، ولا خدعتك يخدعني ربي. انا جزائريه، والجزائر عزيزه عليا، للعالم نفتخر بك ونقول ريبيكا. هذا نهار كبير انه جي في نوتر ديفا ريبيكا. هم فرحانين. وهادو ماشي دموع حزن، انا دمعتي غاليه، لكن دمعت باسكو في لبنان اوني با بوكو، اوني با. لكن دمعه هذه انه وي اوني اوني، سي با فري فلا لي الجيريان نتحبوا بين بعضنا. لا هنا في فرنسا تشي فافوار لا كوميونيتي. انا ما خلاونيش. انا كنا نقول لهم عاي وجعتني دار السقعي قاري تحت داري. يا عمري بس اتون تشي فافوار باسكو انت يا بالك عشت هذاك لا كوميونيتي الجيريان ان الجيري مع مي لا تشي فافوار لا كوميونيتي الجيريان تاع باريس. يا بنتي كون يعرفوك كاع. Et les mecs, je suis avec vous là, hein. Je repars pas, je suis avec vous. Dans ma famille, je reviens. T'as compris ce que je veux dire, mon ami? Je suis une beurette, moi je suis né à Saint-Denis. En plus, elle est en 93. Elle بنت فرنسا عندها كواغتها. Et moi je lui ai dit في لو قاعدة هنا في باريس c'est mieux pour تخدمي في باريس العراس. En plus انت تم. Ah oui, راهو هنا شوفوا السنتي راهو هنايا كنت تشوفوا. On a chanté tout à l'heure وإن شاء الله on reprend تكمل هاد الكورونا للأعراس للأفراح. Je vais faire je prépare l'Olympia إن شاء الله، وربي يقدرنا، وربي إن شاء الله يحمينا. اليوم والله غير j'étais en train de pleurer parce que j'ai perdu mon grand ami الله يرحمه ويحسن إليه، notre ami الفنان الكبير الوراقي Hamdi Benani. تعرف وانا نبكي باسكو c'est un ami à moi en plus que personne ne sait. Ce que personne ne sait, c'est qu'il a fait attention toute sa vie à sa fille qui est handicapée. Je sais pas comment elle va faire parce que c'est lui qui s'occupait d'elle. Surtout la dernière fois fait Annaba. Et il m'a dit voilà, là j'ai une fille qui, je le dis à personne, mais j'ai une fille que je m'en occupe. Et يعني قسم لي قلبي على بالكم. ومزيه جات ريبيكا شويه تمسحنا دموع، essuyé les larmes, et puis voilà, ça m'a fait un grand plaisir de voir. C'est une perle, hein, c'est une femme.
لا تنسى هكذا يا عمري والله لا تنسى. وتشرفت بيك حبيبتي انا. وربي بسم الله ما شاء الله. ربي يحميك ان شاء الله فريمون. لا سي ان اونور دو تو فوار. وكونتينيو. اي نعيمه فرحانه مصباحيه تقولي جيبيها جيبيها. نعيمه سي ما كوافوز. نعيمه ما شيري. Le nom هذا نموت عليه parce que c'est le nom de ma chérie de sœur Naïma que j'adore ou qui la prunelle de mes yeux les plus beaux ورد اللي وردته من بابا ويما الله يرحمهم سي نعيمة. نعيمة نجيبها لك هي شعرها شباب بصح هي هربت من لبنان ابخي سكي سي باسي اللي فني ديريكتومون ايسي. يا ودي جيت خليت حوايجي خليت لا كاردروب خليت الدنيا خليت قلت هربت في لا ما كاينش وحده كونيت. قال لك واش قالت له راجلك مجاهد. لا انا ماشي مجاهد. Non, mais c'est ça. On est tous là pour Fella. Moi, en tous les cas, je suis là pour Merci. elle. Moi, je suis là pour toi. On va faire des trucs et on va vous faire plein de petits trucs يعني puisque اختي داوك الجزائريين بزاف وداوك اللبنانيين بزاف وداوك المصريين بزاف دوك الناس فرنسا بغاو شويه نوتخ بار. لا الجزائريين سيك الجزائريين عمرهم انا دائما مع الجزائريين كنت عارفه وقت الارهاب معاكم وقت الثراء والضراء وصرخت مرحبا بكم. الله يسلمك. مي بصح انا رانا معاكم باسكو y a la nostalgie. J'ai vu que les Algériens qui sont algériens ils ont beaucoup plus de nostalgie que. Non mais voilà, c'est notre حقنا يا اختي نديوك شويه. راني معاكم اختي. راني معاكم عالثراء والضراء وفي فرحكم وفي عيادكم السلطانة تزهيكم راني معاكم. Rebecca, merci beaucoup ma chérie. Merci ma chérie. Je vais vous faire une photo, je vais la mettre sur mon feed, je vais la taguer وبلا ما نحكي لكم. هجوم. يا عمري. Bisous. Merci ma chérie Fella. C'est un honneur pour moi, je t'aime. وحبكم انا. ماما انا نحبكم. Bisous.